السلام عليكم، كي دايرين؟ اش اخباركم؟ لاباس عليكم؟ ها هو نضاضر اللي وريت لكم الفيديو. كيكم مشيت جبت لي فيديو جبت لي فيديو نضاضر تاعي. صافي دابا كندير نضاضر باش نشوف مزيان مزيان مزيان. كي دايرين البنات؟ بخير نتوما؟ لاباس بخير؟ كي داير؟ فوالا بور لا بريباراسيون دو سافلي او بيان دو لا بات سافلي. لا سي 500 غرام دو بيور مارغارين، un verre de sucre, 3 grandes cuillères à soupe de maïzena, une pincée de sel, 2 œufs, ici c'est l'arôme avéiné, citron, une petite cuillère de levure chimique et la farine, je vais la rajouter au fur et à mesure jusqu'à ce que ma pâte elle soit bien ramassée et qu'elle soit pas ni dure ni trop molle et qu'elle soit lisse et bien préparé, une pâte homogène. Voilà, un albert de 500 grammes de zbda, margarine, case de sucre, 3 ml de maïzena, chouïe de melh, juste le vaïdat, un arôme de citron vainé. ومعلقة صغيرة ديال الخميرة الحلوة أو العجينة أو الدقيق، غادي يكون حسب الخليط. تكون واحد العجينة زوينة ورطبة ومزيانة، كتخدم مزيان. هذا الشيء اللي كاين. جو راجوت لا لاغوم فاني سيترون. صافي، هذه هي العجينة، جمعتها وخليتها هكذا حتى انتم كتشوفوا، يعني تقدروا تكوروها زوينه هكا. فوالا فوالا، جي غامسي ما بات لا فارين، جو لي مي او فور يا ميجور. دونك لا جو لا لي سوبوزي ان تو بتي بو باسكو لا لي فيو dedans et je vais commencer à fabriquer mes gâteaux. On dirait que le dessin est là, c'est ce que j'ai dit. J'ai dit que la gine est là, c'est là. Donc, on va dire que c'est là qu'il y a. Ça fait. Aïe. Tu vois. Voilà. زوقة تاعي هاتي. صافي غنكمل هكا بهاديك وغادي نعاود ندير هاتي. دابا ملي غنديرها غادي نوريها لكم. هنا غادي نبدل هاديك الزواقة، غادي ندير هادي. صافي ونصوب بها العجينة ديالي كيما صوبت هاديك اللولة. Maintenant, je vais changer de motif. Je vais mettre celui-là qui est rose. Donc, je prends cette partie-là. Je l'appuie comme ça sur la pâte. Et puis, je mets ça dedans. Attendez. C'est comme ça. Et j'appuie. Et je fais sortir ma pâte. Voilà. Et là, la zwaqa. Donc on a dit, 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 حنا تعشينا وفطرنا فطرنا وتعشينا مازال ما تسحرناش. فوالا كنصوب لي حلوة. فوالا حيت الحلوة كتبغيك ما يكونش عندك شغل، ما تكونش مشطون بشي حاجة، كتبغي الخاطر، كتبغي تكون ساليتي كلشي داكشي ديالك الشقة اللي غادي دير وكلشي، باش تكون عندك الدماغ باش غادي دير الحلوة. حيت الحلوة إلا ما عندكش المورال ديالها، ما عندكش ما عندكش شي حاجة تشنق في الراس ديالك،
ما كطلعش الحلوه. مي الا كنتي درتي كل شيء شقه ديالك والدراري كلتهم ونعستهم صافي وساليتو تصوبوا الحلوه. انا اللي كنقولها لكم البنات. يلا voilà mon premier plateau, comment il est là, je vais le mettre au four. Voilà tous les dessins que j'ai fait. هذا البلاطو الاول اللي صاوبت. دونك انا غادي نديرو في الفور نطيبهم ابخي نعاود البلاطو الاخر جوج. Voilà mon premier plateau que je vais mettre au four. Ici, j'ai mis quatre modèles. Le premier, le deuxième, troisième et quatrième. Donc, je vais les faire cuire et je vais les faire sortir. Et je remets le deuxième plateau. هادو هما الاشكال اللي درت على الوردة. وهادي شنو هي هادي؟ هادي بحال فيرغول فصيلة. هادو هما الاشكال اللي درت. دابا صوبتهم هنايا. دونك غادي ندخل البلاطو الفور صافي ونطيبهم ونعاود ندير البلاطو الاخر. باقي مازال عندي العجينه. ايوا هذا اللي كان. فوالا مي صابلي. فوالا مي صابلي ابري لا كويسون. Donc comme ça, regardez, blanche, faut qu'elle soit blanche, légèrement dorée et vert. D'abord, une autre taille de rhum, 4 tiers de rhum, et vous pouvez donner une olive qui est tamaro, je vais y aller comme une année. Ça veut d'abord un nid de rhum, décoration de rhum.